ہک بیٹری چارج کرو، 150 کلومیٹر سفر کریندی ہے۔ صحیح۔ اے سائیں 2 لاکھ 30 ہزار روپے دی آئی ہے۔ اچھا۔ جی ہاں، اے بس اتنی پرائس تک ہے نہیں ویسے۔ آہستہ آہستہ، آہستہ۔ آہستہ آہستہ۔ پیر چا کے نہیں۔ پیر چا کے آہستہ آہستہ ریس۔ بریک چھوڑے تھے نا۔ بریک کو نہ کجھ یار۔ بس۔ مزہ ہے۔ مزہ ہے۔ اے پتہ لڳدے جیویں جی ایل آئی گݙی دا بندہ ودا ہووے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم آل فرینڈ، کیا حال چال ہے؟ امید کریں سارے دوست خیر خیریت نال ہوسو۔ بسم اللہ پڑھ تے اڄ دا نیو ولاگ کرنے سٹارٹ۔ دوستو، جیویں کہ تہاکوں پتہ ہے، ماشاءاللہ کافی ݙینہاں دے بعد اڄ میں ہک دفعہ ول ہک نواں ولاگ گھن تے آیا کھڑاں، کیونکہ تہاکوں پتہ ہے سردیاں ہن، اڄ کل ولاگ بݨدے کائنی پئے، ایں واسطے ول کہیں پاسے آ ونڄ وی نہیں سے سڳدے۔ اڄ کل ریسٹ کریندے پئے ہیں، بالکل ہی ساݙا ریسٹ ہے اڄ کل۔ تے ول ایویں دوست بھرا آ ڳئے، آکھے یار اڄ ڄلݨے شہر۔ ول ݙوجھی ڳالھ ہک خوشخبری وی ݙتی ہے، کیونکہ اڄ میں تہاکوں ریویو ݙکھاوݨ والا ہاں ہک الیکٹرک بائیک دا۔ ساݙے علاقے دے وچ ہک آ چکی ہے الیکٹرک بائیک، تے او وی میں تہاکوں ݙکھیساں۔ فرسٹ آف آل اساں ویندے پئے ہیں شہر۔ بھئی موٹر سائیکل چھک کے آندا پئے میاں، چھکا جلدی کر۔ تے بس اے ہݨ موٹر سائیکل جیویں چھک کے آندا پئے، سلام مرینے۔ صبح سویرے دے نظارے ڄلدے اپݨے شہر دے ݙیہدے ہیں۔ اڄ کل کافی عرصے دے بعد، کافی عرصہ تھی ڳیا اساں ڳئے کائنی اپݨے شہر دے وچ۔ ڄلدے ہیں اڄ شہر کوئی وزٹ شہر دا ہی کرینے ہیں، کوئی چیزاں گھنن دکان دیاں او وی گھننے ہیں، تے نالے تھوڑا جیہا ویو we change تھی ویسی، کیونکہ روزانہ ہکی جگہ ݙکھا ݙکھا کے اپݨے ویور وی بور تھئے کھڑے ہوسن، میں وی آپ وی بور تھیا کھڑاں اتھیں کھڑ کھڑ تے، کیونکہ چکر لڳدا کائنی پیا سردیاں دی وجہ کنوں۔ تے ہݨ ڄلدے ہیں سدھے اپݨے شہر۔ تے اوندے بعد آہدے تے تہاکوں ریویو اڄ الیکٹرک بائیک دا ݙکھیساں۔ دوستو، اڄ شہر دے وچ میں رک نہیں سڳیا، کیونکہ میرے کوں ایمرجنسی دے وچ میں فوراً واپس آیا اپݨی دکان دے اتے۔ بس تھوڑا جیہا سامان گھدے می، سامان اپݨی دکان دا تھوڑا جیہا گھن کے گیس گھدے می، گیس دا سلنڈر اڄ گھنݨا ہے، او وی گھدے می۔ ول میرے کوں آ ڳئی ہے کال، فوراً پئی پچھاں گھر کال آئی ہے، ول میں آ ڳیا فوراً پچھاں۔ ایں واسطے اڄ کوئی شہر تہاکوں خاص ݙکھا نہیں سڳیا۔ تاں ہݨ بس ول دکان تے آ ڳیا، اپݨی دکان تے اتھاں ٹائم ݙینے۔ تے آپاں کال کیتی، اپݨی بائیک الیکٹرک جیڑھی ہئی، تہاکوں میں ݙسائی ہئی، او آوݨ والی ہے۔ ول اوندا ریویو ݙیسوں تہاکوں، اوندا ریویو وی گھنݨا ہے کہ آیا کہ کیویں گھنݨا ہے، کتنے دی گھنݨا ہے، کیویں گھنݨا ہے۔ تے او وی میں تہاکوں نال نال ساری ڈیٹیل ݙسیساں۔ فی الحال میں تہاکوں ݙکھینا، ݙکھاواں آ پیا بھائی۔ تے سامݨے سئیں اے بائیک آ ڳئی وے۔ ماشاءاللہ، کیا ہی بات ہے سئیں بائیک دی۔ اے سئیں الیکٹرک بائیک ساݙے علاقے دے وچ سب توں پہلی بائیک جیڑھی ساݙے علاقے دے وچ آ چکی ہے۔ باقی اساں شہراں ݙیہدے ہاسے اکثر اوقات، تے ہݨ ماشاءاللہ گاؤں دے وچ، ولیج دے وچ وی اے جیڑھا تاں بائیکاں آ چکین۔ پہلے تاں ہوندیاں ہن، تہاکوں پتہ ہے شہراں دے وچ شہری لوگ چڑھدے ہن۔ ہݨ اڄ کل دیہاتاں دے وچ وی اے چیز عام تھی ڳئی۔ باقی پاکستان دے وچ تہاکوں پتہ ہے ہݨ زیادہ زیادہ الیکٹرک گݙیاں نکلیاں ہن۔ تے اے وی ٻہوں سہولت ہے۔ پٹرول تہاکوں پتہ ہے کتنا مہانگا ہے، ہر پہلی کوں پندھری کوں پٹرول چڑھدا کھڑے، لہندا کھڑے، لیکن پٹرول وارے نہیں آندا اڄ کل۔ تے اونویں کھنی کھنار جیڑھی ہوندی ہے موٹر سائیکلاں دی، او وی وارے نہیں آندی۔ ایں واسطے ہݨ ہر بندہ اے سوچ کے، مہنگی تاں ہے جیڑھا کجھ ہے، اے ڳالھ نہیں، باقی او پچھسوں بھائی کنوں کہ کتنے دی گھن ہے، لیکن ایندے فیچر we اوندے کنوں پچھسوں سارے۔ تے فی الحال السلام علیکم۔ وعلیکم السلام۔ اڄ دا ایویں پیارا لڳدا ودے ہیں۔ کیا حال ہے سئیں؟ خیریت ہے؟ اے کیویں تیکوں شوق چا گھدے؟ بس عوام کولوں سݨدے کھڑے ہاسے کہ اے فری چلدی ہے۔ اچھا۔ تے ایندے کوئی فائدے وی ہن ساکوں۔ فائدے تاں ایندے فائدے پہلے ݙسا۔ اچھا۔ ایندے فائدے اے ہن، ہک بیٹری چارج کرو، 150 کلومیٹر سفر کریندی ہے۔ صحیح۔ ٹھیک ہے۔ اے ایندا ڈیجیٹل میٹر ہے مطلب۔ صحیح۔ ہاں، ایندے اتے گیئر، ایندے اتے بیٹری، ایندے اتے مطلب ریس ہر چیز شو تھیسی۔ صحیح ہے، پورے ایل سی ڈی لڳی کھڑی ہے۔ مکمل ایل سی ڈی۔ اے بڑی وی آئی پی لائٹ ہے ایندی جناب۔ ایندی لائٹنگ تو ایل ای ڈی لائٹ ہے ایل ای ڈی لائٹ اور زبردست۔ زبردست فیچر۔ اچھا، ایندے فوائد ساکوں تھوڑے جیہے ݙسو چا، تاکہ ݙیکھݨ والے ویوراں کوں پتہ لڳے کہ میاں اے بائیک ٻئے وی گھنن، ٻئے لوگ۔ اے ہن تہاݙے تقریباً سال ݙیڈھ دے اندر اندر پیسے تہاݙے نکل آسن۔ مطلب جیڑھا روز دا تساں 1000، 500 دا پٹرول سڑیندے وے، او تہاݙی بچت ہے۔ صحیح ہے، زبردست۔ اوندے وچ تساں جیڑھا نا، ایندے وچ 10 روپے دی بجلی خرچ تھیندی ہوسی ڈیلی دی، صرف۔ ایں توں زیادہ نہیں تھی سڳدی۔ او اکثر اوقات نا، 12 وولٹ کرنٹ۔ اکثر اوقات میں پاک ویل تے ݙیہدا رہنا، او وی الیکٹرک بائیکاں دے ریویو ݙیندے رہندے۔ ہاں۔ تے او پتہ ہے کیا آہدے پئے ہن؟ جی۔ او آہدن اے پوندا پئے ساکوں تقریباً 1 روپیہ۔ او پوندی پئی 3 روپے۔ کلومیٹر؟ کلومیٹر۔ نہیں، نہیں، ایں توں گھٹ ہے۔ نہیں، نہیں۔ اس توں گھٹ ہے۔ تے اے 10 روپے نال چارج تھی ویندی ہے۔ مطلب او پئے آہدے ہن کہ ساکوں بھئی جیڑھی الیکٹرک بائیک ہے، او ساکوں پوندی پئی ہے 1 روپیہ۔ جیندے گھر پلیٹاں لڳیاں ہن، اونکوں تاں ویسے سہولت ہے۔ ویسے سہولت ہے، بالکل۔ جیندے گھر پلیٹاں دی سہولت ہے، اونکوں تاں اونویں فری ہے۔ باقی اے کتنے دی بݨی ہے، اے وی ݙسیسو ویوراں کوں تاکہ پتہ۔ 2,30,000 روپے دی آئی ہے۔ اچھا۔ جی ہاں۔ بس اتنی پرائس تاں کائنی ویسے ݙٹھی ونڄے تاں۔ نہ، اے بائیک ہے جی، میں اتنی پرائس ویسے کائنی، بندے کوں گھنݨی چاہیدی ہے۔ اساں ہݨ جھوٹ مار کے کیا کرݨے، عوام کوں دھوکا تاں نہیں ݙیوݨا۔ بالکل۔ عوام کیونکہ گھنݨ واسطے تے ونڄݨے۔ صحیح ہے۔ ایندی ریٹ ایہو۔ اچھا، انہاں بریکاں کتھاں ہن، اوندے کلچ کتھاں ہن، اوندے کیا؟ بریک ہے بہو۔ انہاں بریکاں اے اڳاں ݙکھاؤ۔ ملک راشد، ملک نواں کم کیتے اے تاں بندے ہݨ ݙیہدن بھئی ملک راشد کیڑھا ہے، بندے نیٹ تے کھڑے ݙیہدن۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہݨ اے ہک زبردست کم ہے جی، اللہ پاک ساکوں ایندی سہولت ݙتی ہے۔ ہاں۔ ول میں راشد بھائی دیاں ساریاں ڳالھیں سݨن، میں کہ ایں چس کائنا سی، انہاں ڳالھیں تے میکوں یقین نہیں آندا، میں خود ایں بائیک کوں چلاواں۔ ول دوستو، میں ایں بائیک کوں چلائے، یقین کرو، اتنا مزہ آندا، اتنا میں کہ سئیں جتنے بائیکاں دے اساں لکھاں روپے لائی کھڑے ہوندے ہیں، لیکن او اتنی چس نہیں ݙیندے جتنی اے چس ݙیندی پئی ہے۔ ول بھرا توں ٹرائی کیتی ہے، چیک کرو کیویں لیول ہے کائنی، سوہݨی لڳدی پئی ہے بائیک کہ کائنی لڳدی پئی۔ ول ایندے بعد آپاں ہی گھندے پئے ہیں اے بائیک انشاءاللہ ضرور۔ تے بہرحال اتنا مزہ آندا پئے، اتنی فیلنگ ہے، میں تاں کیا ݙساں، لکھاں روپے لا کے اساں خوش کائنی ہوندے۔ ول ایندے بعد اعجاز صاحب ہوری آ ڳئے، انہاں وی چیک کیتے، او وی اتنے خوش تھئے کھڑے۔ ول انہاں دے کمنٹ وی میں تہاکوں ہݨ انہاں دے کمنٹ وی گھن تے ݙیساں۔ تے اے ویندے پن چکر لاوݨ، چکر لا کے آسن۔ ایندے بعد آپاں اعجاز بھائی دا جیڑھا تاں کمنٹ گھنسوں کہ آیا کہ او ایں بائیک دے بارے او کیا آہدے۔ باقی مالک دی تساں سݨ گھدی ہیسی، فیچر وی سارے سݨ گھدن کہ کتنا خرچہ آندا پئے، کتنے دی گھنݨا ہے، جتنا سارا کجھ۔ باقی اعجاز بھائی ہوری ہݨ چکر لا کے آ ڳن، تاں ہݨ انہاں دا گھندے پئے آپاں کمنٹ سݨائے تساں۔ واہ سئیں واہ، اے تاں عجیب کم ہے۔ کیویں مزہ ہے؟ مزہ ہے۔ کیویں پتہ لڳدے؟ جیویں جی ایل آئی گݙی دا بندہ ودا ہووے۔ اتھے ول سامان رکھ ݙیو۔ سامان رکھ ݙیو۔ بھاویں بوری جگہ ہے۔ نہیں، اے تقریباً 2-3 مݨ تک وزن چا سڳدی ہے، ایندا کوئی مسئلہ نہیں۔ ݙو بندے وی اساں ٻیٹھے رہنے بارے۔